بلوچستان کے علاقے تربت میں بم دھماکہ کرنے اور عام شہریوں و دکانوں کو نشانہ بنانے کے خلاف ایک احتجاجی کار ریلی نکالی گئی۔ ریلی مکران کے سیاسی و سماجی شخصیت میر یاسر بہرام رند کی سربراہی میں ان کی رہائش گاہ سیٹلائٹ ٹاؤن سے نکالی گئی۔ ریلی میں کیچ سے تعلق رکھنے والے سماجی اور کاروباری افراد نے شرکت کی۔ احتجاجی ریلی ایئرپورٹ روڈ سے ہوتا ہوا تختی چوک پر پہنچا، جہاں ریلی کے شرکا نے دھماکوں کی مذمت کرتے ہوئے مظاہرہ کیا اور اس میں ملوث کالعدم تنظیموں کے خلاف نعرے بازی کی۔ اس موقع پر میر یاسر بہرام رند نے میڈیا نمائندوں سے گفتگو کرتے ہوئے کہا۔ مئے مرچیگیں ریلی مقصد ہمشیں کہ پیری تربت توکا یک دہشت گردی واقعہ بیتا۔ اے کالعدم تنظیم بی ایل ایف و بی are اے اور براس و بی ایل اے ہمشاں کتا اور یک مردمے کہ آئی 40، 50 سال آئی محنت کتا و آئی کار زندگی کٹ کمائی بیتا، اشی دکان جاگہ درو شتگاں اور دگہ ہشت مردم ہمدا چہ غریب زخمی بیتا، یک مردمے ادا چہ شہید کنگ بیتا اور ایک شہید کنگ بیتا، آ مردم زخمی ہیں، غریبیں مردم آ کہ زخمی ہیں، کئی مردم علاج کن، ایک شہید کنگ بیتا، اشی جن چوکاں کئے لاپ داتیں، اشی مات گوہاراں کئے لاپ داتیں، اشی وقت چسو گوزیتیں۔ اور اشان چو چار بلوچاں نشتگاں ڈنی ملکاں، اشانی مال پیسہ زورگیں، پیسہ زوراں، ادا بلوچ قوم اشان آورتا وت متن میڑینتا دیم پہ دیم کتا۔ اے براتا بجاں، آ براتا بجاں۔ باقی اشان رو انڈیا پرمائگا ہیں، مودی پرمائگا ہیں، آ پیسہ دئیگا ہیں تے وان نشتگاں ڈنی ملکاں وتی چوکاں وانینگا ہیں۔ ادا میں بلوچ قوم اشان گپتگ و بیوقوف بنائینتا۔ باقی انشاءاللہ ما ہر وقت مارا وتی ادارانی سرا فخر ہیں، ما وتی ادارانی گوما اوشتاتگیں۔ ہمیں مردماں کہ ہمیں مردم جتگاں، آئی جی صاحب بہ بی، آئی جی ایف سی بہ بی، یا کہ ایدگہ مئے خفیہ ادارہ بہ باں، یا لیوز بہ بی، یا پولیس بہ بی، ہمیں این اے ٹیم شتگاں اودا ہمشہ مردمانی مدد کتا اور مارا وتی ادارانی سرا فخر ہیں۔ انشاءاللہ ہرچ کارا ہر چیزا ادارہ مئے واسطہ اوشتاتگاں، ما ہوں آہن گوما اوشتاتگیں اور مارا فخر ہیں کہ پاکستان وڑے ملکے کہ ما آئی حصہ ہیں اور ہر وقت انشاءاللہ ما اشیا گونیں گوں ہم۔ اور ایک یہ وڑا کنگا ہیں، ہر یکے کہتے ہیں وہ چک جنینا جنگا ہیں۔ بلوچ قوم ءِ تحریک توکا چون واقعہ پیسرا نہ بیتا کہ لوگان توکا بیا چک جنینا بجاں۔ اے مردم آئیگاں چک جنینا جنگاں۔ ہنی مئے حساب بکنیں بلکہ 100 جنیں آدم چہ گیش مئے مکران توکا شان گپتا شہید کتا جتا دور داتا۔ مئے مکران حالت شان چو گپتا آورتاں پہ حالت جنگا سر کتا۔ برات گپتا وت موتا میڑینتا کو دیم پہ دیم کتا۔ خیر بیاریں یا گزین یا کہ براہم دگیں۔ کجام بی بی ڈنی ملکاں نشتگاں شان مال پیسہ زیرو کو برات میڑینگو کوشارینگیں۔ مودی شان پیسہ دئیگا ہیں، شان مقصد صرف پیسے ہیں۔ یک بے گناہیں مردمے جناں دور دیں، آ 5000 ڈالر گمے ہوتی، 5000 ڈالر گراں ہوتی گم۔ باقی انشاءاللہ ما ہر وقت وتی ادارن گما اوشتاتگیں، باقی آ کہ اے نوبتا اے وتی دستا اگر نداراں، ما مجبور انشاءاللہ ما ہمانی رندگیری کنیں، پورسن گما ہما ہوریں، ادارن گما ہوریں، نہ ما لوگا واپسگا کلیں، نہ ما کوہا نندگا کلیں، نہ ما شہرا نندگا کلیں۔ باقی آ کہ کایاں عام مزدورا ٹارگٹ کناں، نو عام چک جنیناں مئیگاں جناں، مئے مات گوہاراں جناں، مئے براتاں جناں، ظاہر ہے ما مجبوریں، ما آنی براتاں ٹارگٹ بکنیں، ما ہم آنی چک جنیناں۔ خیر، اے چیز مئے ثقافت توکا، اسلام توکا دوئیں چیزانی گا نیستیں۔ ایشنگ اے کاراں ناجائز کنگا، اے کاراں وتارا بدار نہ گنا، مودی عقلا کپاں، گڑا اے چیز آنی واسطہ باز نقصان بی۔ پاکستان زندہ باد، بلوچستان پائندہ باد۔ انہوں نے کہا کہ اس واقعہ میں ملوث دہشت گردوں اور ان کے آقاؤں کو شہریوں کے خون کے ہر قطرے کا حساب دینا ہوگا۔ آج کی ریلی ان کے خلاف اعلان جنگ ہے۔ وش نیوز تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔